ڪالو، او مئا ڪالو، مئا ڪاڏي مري وئين؟ مان ته اچي ڦاٿي آهيان تو مان. هي گهر جو سڄو ڪم ڪار پيو آهي، هي ٻهاري پئي آ، هو ٿانو پيا آهن، ڪير ڪندو؟ ڪالو، او ڪالو، ڪالو. دل ته چئي ٿي بس هيء ٻوهاري کڻي ۽. ائين تڪين ڇا ٿو دوڏا ڦاڙي؟ مار پوء بيزار ڪري ڇڏيو ٿي. مان چپتي ڦاٿي آهيان تو مان. ابو چوندو آ ته زال کي اکيون ڏيکاء، دل ۾ ڀري پيار ڪريس. هاڻي هن ڏائڻ کي تارا ڏيکايون. آ دا ٻوهاري به ڏئڻي پوندي، ڇا ڪيون محبت جو ڪئي سي پيار جو پرڻو ڪري موڪارو ڪيو سي پنهنجو. آ واعدو آ سڙو بيهه. قهر ڪو پيس، سجي ائين ويٺي آ ڄڻ ڳوهه کٽ تي ويٺي آ نڀاڳي. اڄ ٻوهاري ڏيڻي پوندي دا، پيار جو پرڻو آ، موڪارو آ. اي عشق جون شاديون لعنت ڌوڙ پئي آ اسان جي منهن ۾ عاشق آهون اسان. الله ڪري چڱو جو گهر ۾ ڪو آهي ڪونه مٽ مائٽ. هن سڄو پاڻي موٽر هسڪاري هلايو اٿئي نڀاڳي رن نڀاڳي رن. هن هيڏي هوڏي فرش تي هڻي هڻي مڙئي صاف ڪيانس. ٻيو هاڻي ڇا ڪيان دا. دل ۾ ته پياري آ پر ٿورو ائين اکيون ڏيک ڪوهڙو هو هو به سجي ائين ويٺي آ ڄڻ نواب شاهه جي ڳئون آ. بس گهگهي کڻي هڻانس نه ها بس ڪم ڪري وٺان ٿورڙا ٿا ورن ڌوئي ٿو وٺان. واعدو آ منهنجو بس ٿورو وڏو ٿيان ڇڙو مان. ٻه ٽي ٿانو ڌوئي ٿو وٺان هرڀرو گهر ۾ جهيڙو ڇو ڪيون زال مڙسئون. هونء به گهر جو ڪم ڪرڻ سنت آ پر دل ۾ ته ڀانئيون نه. ائين ٿورو تارا به ڏيکائيندو هلانس معتبر نه ٿئي. بس ڪوپڙا ڌوئي ٿو وٺان الله ڪري گهر ۾ ڪو اچي نه. ٻاهر هوٽل تي ته وڏيون ٽاڻا هڻندو آهيان مان ڪالو ڪانڌار آ. هي هي بس گهر ۾ ڪنهن کي ڪهڙي خبر ته گهر ۾ اها عزت آ اسان جي. مڙئي هٿي تارا ڪيئن ڦوٽاري ڏسي ٿي نڀاڳي. ائين ائين مڙس ماڻهو ٿيان ائين ائين داٻو ڪيانس. چپ ها هاڻي ڊڄئي ٿي مان کان يار شاپر منهنجا ڏٺا اٿئي نه ائين سيٽيل هاڻي ڊڄئي ٿي مان کان. ٻاٽو به ڀيڻا ڪو ستو نيا نه ڌوتو اٿئي نڀاڳي. سيٽي گهر ۾ ائين ويٺي آهي ڄڻ پيء جو گهر اٿس. او نڀاڳي مڙس آ تنهنجو مان مڙس. ٿانو رکانس يا آخر ۾ داٻو ڪيون وڃان. ڳالهه ٻڌ، اهي تارا مان کي نه ڏيکاء. تو چيو ته مٿي رلڪا سوڪڙا وجهي آ، اهي به وجهي آيم ۽ ٻارن جا پيپر به اڇلي آيم ۽ وري چئي ته گهر جي ٻوهاري ڏي، گهر جي ٻوهاري به مان ڏني. وري چئي ته ٿانو ڌو ۽ ٿانو به سڄا ڌوتا. هاڻي مون سان ڊيگهه نه ڪري. مان انهي مڙسن مان نه آهيان جيڪي رنن جا غلام هوندا آهن. هيئن هيئن زالن کي ٻانهن ٻڌندا آهن. مڙس ماڻهو آهيان مان. جوان آهيان جوان، رن مريد نه آهيان. اهي اهي وڏو سائين ڪالو ڪنڌار آ. هوٽل تي ايندو آ ته چوندو آ ته مان جهڙو ڪو جوان ناهي وري هتي ٿانو ڌوئيندو ۽ ٻهاري ڪڍي ٿي سڄو تنهنجا افعال ڏٺا آهن ڏٺا آهن اهي. نثار اهڙي ڳالهه ڪونهي بابا گهر جو ڪم ڪرڻ سنت آ ضرور ناهي سڄو لوڊ گهر واري تي هجي بابا ڪڏهن ڪڏهن ماڻهو پاڻ به ٿانو ڌوئي ۽ ٻهاري به ڏي اها سنت آ بابا. جوان ته ڏس ڪيڏيون مڇان ٿي. ڪراڙي کان ڊڄين ٿو؟ ها ڪير ٿو ڊڄي؟ تون؟ ڇو ڪالو هونء ڪانڌار آ بس اٽي ڀاڙي ڪيو آ اسان کي نه ته هيء مان سان ڳالهائيندي. اٽي ڀاڙي ڪيو اٿس هلت ڏسو. تون بيهه مان ڇڙو ٿانو رکي اچان بورچي خاني ۾ ڪپڙا مٽائي هوٽل تي هلي ٽيڪ جي چانهه ٿا پيئون. هل هل ٺيڪ آ ٺيڪ آ. ها صحيح آ نه؟ ها ها صحيح آ. ٻي ڳالهه ٻڌ اهو ٻاهر هن کي نه ٻڌائجانء راجا کي محب کي هن کي حبدار کي نه ٻڌائجانء نه نه بيعزتي ٿي پوندي نه. نه نه ڪو مسئلو تون هجانء تون هڪ باسا تان گهر ۾ هليو آهين نه ته در بند ڪري ڇڏيان اهڙي خبر هجي ها. تون هل ته سهي پوء ڪيئن. نه ٻڌائجانء اڄوڪو بل مان ها هل ٺيڪ آ ٺيڪ ٺيڪ هلي ٺيڪ آ بس بابا بس ٺيڪ آ ڀرتين نه. قرآن منهنجي شهر ۾ عزت آ ڏس ته هيئن شاپر ڪري ويس. هاف پي ايندين. فل پي آئي ته هل ٺيڪ آ هائي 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 واه ڙي واه نه ٻڌائجانء ڪنهن کي. نه ٻڌائيندم. تون وري تڪي ٿي ايڏو کلي ٿي. مان ٿانو رکان، توکي ته ڏسان.